xatirê hemî misafira, bo xatirê çavê vî ku zavê, bo xatirê biraziyê xwe Urhan ji eskeriyê. Eywa, aha, yallah, spas. Bo xatirê çavê vî ku zavê, dîsa şabaşê Lewend, bo xatirê çîroka Orevarê. Spas. Hay Orevarê. Xêrhatina Şener Avarê Serçava û Şener. Spas. Dîsa şabaşê Lewend, bo xatirê çavê vî ku zavê. Way way way. Mame Zava Sabriye Biraz Fatih Hanım Çabuk Biko Zava Geliyor Spas Mame Zava Sabri. Arsa Mame Zava Sabriye Biraz Fatih Hanım Çabuk Biko Zava Geliyor Spas Mame Zava Sabri. Şabaşê zana û xatirê hemî misafiran. Way way. Şerro şengo dîlane, req req metalane. Şerro şengo dîlane, req req metalane. Şoxê destê gedilla, belde yar dev fermane. Şoxê destê gedilla, belde yar dev fermane. Gelin serhildan. Şeyyar للسر وغنى أجناسنا لغنى سلنا للسر وغنى شو بالك كل وغنى شباشي صالح وخاطري بلدیه باشخانه جزیره بوسان کارکر کردستانه هر بشه داره. شاباش سامی و خاطر خیراتنا بلدیه باشخانه جزیره بوتان وای وای وادی بینن دیار بکر رابول جد کارو کار کرد وادی بینن دیار بکر رابول جد کارو کار کرد منو ده همره بند که یان بره یان دیار بکر هر بجن دیار بکر یان بره یان دیار بکر منو ده همره بند که یان بره یان دیار بکر هر بجن دیار بکر یان بره یان دیار بکر وای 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 وای. يلا هربشة. شاباش عادل به خاطر بلدیه باشخانی جزیره بوتان. آی دلال لکوما لکرداد لرمای گدیانو دینو جنه مزرای. آی دلال وای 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 وای. شاباش تبرحال به خاطر بلدیه باشخانه چیز ویلو ویلو کسورو از کردم کردستانم دیلانا خواه پیروز کم هرز کردم کردستانم دیلانا خواه پیروز کم. هی یا شاباش خالص آقای بردری اون خاطری خیراتنا بلدیه باشخانه جزیره بوتان به خاطر کردستانه. هر چهار مله کردستانه. وای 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 وای. ای، ورا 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 چابه سگارو برا. ورا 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 چابه سگارو برا. سگا سل بر فاسبه تابه روال سرا. سگا سل بر فاسبه تابه سالل سرا. آها، آها. شباشا کمر دادا به خاطر ترایخا هزارت فریتان نچیروان و بغلت آرسوان. شباشا عقیده ذکرات به خاطر عزیز و برهان عسکر. كاهم كيف مني كاهم؟ Hoş abi zorun ne ki hoş abi. Daha merhaba. Peki daha merhaba. Vallahi fazla mı? Qu'est-ce que moi c'est ta part Abini. لا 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 ولا كيف هذه؟ السلام عليكم. عليكم السلام ورحمة الله. الله بيتي لا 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 بلا بيز بلا بيز بلا بيز ها بلا بيز بس ما خلا لا ما وكيد دخل. Oh yeah. Ey wala ey wala. Da wala wala ma ati ma na mu abqa se gete. Ey 250 milyon bala isa caya ba. Allah hamdega. Wala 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 ma me ya wala. حسن حاجي حاجي 250 مليون مرة إجابة. مرة حاجي كامل 100 مليون مرة إجابة. يا أصحابي. وتاجي بينا ضربة فريمة انا حاولي كنت كنت حاجي يوسف 400 مليون مرة إجابة. مليار علي بالا وسجا يابا. بينصد مليون بديجي مالا وسجا يابا. حاجة راس البيز مليون مرة وجابه. صبرية فاجانگیر 3 مليون مرة وجابه. عثمان حاجي حاجي 100 مليون مرة وجابه. صالح. يتين. بعدين بعدين 5 مليون مرة وجابه. رشيد احمد احمد 100 مليون مرة وجابه. احمد علو 100 مليون مرة وجابه. بلال احمد تهرح. حاجي احمد 5 مليون مرة وجابه. حاجي براي 5 مليون مرة وجابه. عثمان ومحمد 100 مليون مرة وسجا يابا. 100 مليون مرخراوي مالاش يسر لخيا. مالاوي جابا نبي چی نجا 100 مليون مالاوي يابا. علي 100 مليون مالاوي جابا. حاجي عبابا که 5 مليون مالاوي جابا. لشکر گویی 5 مليون مالاوي جابا. 5 مليون مالا حاجي احمد محمد مالاوي جابا. شرف ایسه شرف 20 مليون مالاوي جابا. جلالدین حاجی 5 مليون مالاوي جابا. سلیم 5 مليون مالاوي جابا. شریفه بره بکن 20 مليون مالاوي جابا. نه خليه مستو 20 مليون مالاوي جابا. نه علی جا 20 مليون مالاوي جابا. گرگه شرف 100 مليون مالاوي جابا. انسبة عبد المرزا حاجي 5 مليون مالاوي جابا. مزاج حاجي 5 مليون مالاوي جابا. جندي 5 مليون مالاوي جابا. سليمان حاجي عمر 5 مليون مالاوي جابا. هيك بس. صالح شاهين 20 مليون مالاوي جابا. نور رشيد احمد يا محمد احمد 20 مليون مالاوي. كي؟ ارقان زاوية بازي 20 مليون مالاوي. ابيك. حاجة عجيمي 20 مليون مالاوي. امين احمد قمو. بعدين احمد قمو 3 مليون مالاوي جابا. هيديكا هيديكا. Ramazan Ahmed Enes 20 milyon malawi. Hazime Kerem'e Benzo 20 milyon malawi java. بس أحمد صالح حاجي 20 milyon malawi ama bizim. Emine Hacı Kahraman 20 milyon malawi java. Salih Sanatı Hacı Salih 20 milyon malawi java. Hacı Abdel Selah 10 milyon malawi java. توفيق توفيق 50 مليون malawi java. حتى بلا 50 مليون malawi java. 5 دولار صديقي احمد حسين 100 مليون malawi java. هديه عبد محمد سلمي حيدر محمد سليم حيدر 100 مليون. كريمه زافي و كريمه ابراهيم حساري 100 دلار malawi java. خالي خالي عبد الرحمن صبري 100 مليون malawi java. عبد الرحمن بارو 100 مليون malawi java. خالد صالح صالح احمد 50 مليون malawi java. ها مالا محمد 20 مليون malawi java. عبد الكريم سوشي 50 مليون malawi java. عمر معي 20 مليون malawi java. علي خيلت 3 مليون malawi java. لا لازقنا احنا علينا جو 20 مليون بسبب معي حاجة رمضاني خاص قباطي 20 مليون malawi java. سيدنا عيسى 20 مليون malawi حاجة حاجة راس 3 مليون malawi java. علي حاجة 20 مليون malawi java. هي ديكا بسك. عبد ابراهيم عيسى كريمي ابراهيم عيسى كريمي 50 مليون malawi java. صالح احمد يقول 50 مليون malawi java. صالح احمد زري فاضل 20 مليون malawi java بسك. حسين احمد زابي 20 مليون malawi java. عبد الرحمن السومي 6 مليون malawi java. عبد الكريم حيدر عبد الكريم حيدر 50 مليون malawi java بسك. بكرة زوجي 6 مليون malawi java. بنفره ولا عمر 20 مليون malawi java. كم بسك بنفره شریف حاجی میرزا 3 میلیون malawi java. عبد حاجی میرزا 3 میلیون malawi java. محمد شینی میره 5 میلیون malawi java. فرقدینی میره 20 میلیون malawi java. سیاس 20 میلیون malawi java. مليون يا بري بشير وخليفه يا حاجه رشده عبد عبد زینو 20 میلیون malawi java. یلماز 5 میلیون malawi يا حاجه java. راشد ويا بشير حاجی رشید و بشیر 40 میلیون malawi java. عبد يا عمال حاجی سویشی 3 میلیون malawi java. بسک. رابط ماما سمير مالا محمد 20 مليون malawi java. حاجي حاجي محمد وزبي لا لا عمال حاجي حسين حاجي حسين انا حاجي حسين 20 مليون malawi شاينا شاينا 20 مليون malawi احمد حسين سليمان احمد حسين 20 مليون malawi اسلام احمد وزبي 20 صالح علي مليون صلاح الدين صالح علي 20 مليون malawi حاجي عبد الله خزمي ما زابي ما حاجي عبد الله طيب الناس طيب عبد الله كيتشي عبد الله مسيري عبد الله مسيري عبد الله مسيري خاله محاجر مالا هنجي خاله محاجر رمضان 150 milyon ya Abdülhamid Müslüman mala bak. Tabii de kapısı kının ma çıkıl çıla bak. Ev ye ki bir. او یه رمضان خاله محاجر رمضان Hacı Ramazan 100 milyon mala. Hasame Khame 100 milyon mala. ابي Hacı Hacı 100 milyon mala. جتينه Çeti 5 milyon mala ya. Ya Badine Hacı Ali 5 milyon mala vicama. Razi 5 milyon mala vicama. رازي خوخي Razi 100 milyon mala vicama. Ahmet Emhi 70 milyon mala vicama. استعمال عسى 100 مليون مرة بيجاب دار عم بكر 100 مليون مرة بيجاب عمال حاجي صالح احمد حاجي صار 100 مليون مرة بيجاب ما دورش محمد دورسي 100 مليون مرة بيجاب دوار اللي ما عجلتك والنجم نبا خلقك احمد حاجي رمضان 100 مليون مرة فخدني اعمل معي 100 مليون مرة عمال حاجي صالح محمد حاجي صار 5 مليون مرة بيجاب جبرائيل جبرائيل 3 مليون مرة بيجاب نيرادي 100 مليون مرة بيجاب. Hacı Reşte Mehmet Ozmen. Ne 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 ne. Bırak o da bizan انا والله يا حاجي لو Ya Hacı. Hacı Hacı Çavraşı. يا حاجي Ya milyon malavi cava. Yedine koy abde Çavraşı. Ama haç kutu Çavraşı. Na cara diya. Ya Abdi. Ama her dogan zirdan mezani. Ma şeyh. اي رمضان اي رمضان Ramazan'ı Hacı İbrahim. 5 milyon malavi cava. Bazı 100 milyon malavi cava. من قال Yeter. Salih Hacı Hacı 5 milyon malavi cava. Malavi mal. Emine mi? Tu Fadıl her gün gibi. La fazla yapan. Hoca o kubitke koşuyor da her. Allah seyidi may. Farzi Sabri. Ne var? Allah azamım. Ne kamera hava ani bak. Seyda seyidi may. Kabine. Hayvan me da sabri 5 milyon. Ama sabri 5 milyon mala bize sacaya ama. Aynen kuri yi başkan. Çavaçı. Hezye. Şeyh Seyda zanı kemayı. İrem ay. Ha? Ha Şeyh Seyda zanı. Havzan kim ay? انا خبزان تاخذ نادي بس تشحو جيبي يشد بكي والله لا خلاص Şeyh Seyda Seyid her şey çamalı. دو بردار یا ولد دو بردار تازه تمام حساب تمام شامل يا Ne zemin. O haç çeviri. O o pencada ve keşke. الرب جدي له هاي بدل ما يمشي وجاب له حطه Şasadan. خلاص تمام شامل يعني Kim yapsam? او صدايا خدان زعل لو انت عندي يتبي ابا تشاو حساب ابا تشاو حساب Abi çağır alsam. دوتي هنا Arif tamam. Hem milyon mala ve hemiz kaba. زين رابطتي هنا Ki kafat yani. Ya kafa. انا خد ده بدي انا خاطري غش طبعا Ahmet baba. O binani kim? Seyda bir kahve var. شرا Çok özledim.